just decorative paper. It also, we paint super tankers, we paint cars, we paint circuit boards on computers, we paint aeroplanes, a can of Coca-Cola, the coating on the inside to stop the, is our coating, we paint everything. طبعا الدهانات هي ليست فقط دهانات مباني. دهانات مباني يعني هو شكل الدهانات، في دهانات صناعيه، دهانات بحريه، دهانات طيارات، دهانات سيارات، دهان حتى الكولا، علبه الكولا من جوا مدهونه، الموبايل اللي حضراتكم ماسكينه مدهون برضه. فالدهان هم عندهم كل انواع تصنيع الدهانات. And on most large projects it'll be more than one or two of our divisions that'll be involved. It'll be decorative paints, it'll be powder coatings, and it will be performance coatings, interchar, fire protection coatings. طبعا ابرز نوع الدهانات موجود هو الدهانات الديكوريه تمثل تقريبا ثلث مبيعاتهم ويليها الدهانات الصناعيه. So AkzoNobel is in the Middle East business. We have decorative, we have protective, we have powder, and we have coil. And very much part of what we do now is we go and see architects and clients and big, big projects. And we talk now as one AkzoNobel across all of our sub-business units. AkzoNobel is a company كبرى لديها أكثر من 10 ماركات تجارية. رمضان على المستوى العالم العربي تمثلها في ماركة من هذه الماركات العشرة وهي ماركة لبس، ولكن أتبعها ماركات أخرى زي ما حضرتك شايفين على الشاشة. This one just shows on a typical building the sort of things where we would use the windows, the curtain awning, the cladding, all the way down the building. كل انواع البنايه بيكون فيها مرات اسمنت وحديد وخشب وارضيات، كل انواع الدهانات اللي ممكن حضراتكم تفكروا فيها تستطيع الزنابل تصنعها لخدمه جميع المباني. About a third, as we said, 5 billion euros of revenue, 22,000 employees, 40% of the revenue from those high growth area markets, with the largest, not only with the largest coating supplier, but with the largest decorative supplier in the world as well. طبعا احنا الان نتحدث عن الشركه، نتحدث بمجملها العام كايش الشركه؟ AkzoNobel. ثم ندخل في الموضوع اللي بخصنا فيها وهو الدهان الديكوري. فالدهانات الديكوريه اللي تابعه لأكزونوبل بتمثل ثلث مبيعاتها حوالي 40% ويعمل فيها 22,000 موظف. وطبعا هم عندهم جميع انواع الدهانات الديكوريه اللي بتخصنا في الشق الخاص بهذا. One of the key brands on the decorative side is Dulux, and there is going to be a unified Middle East range with this color swish, as you can see there. طبعا بعد ما AkzoNobel اشترت ICI، هم كانوا في شركتين كبرى، AkzoNobel والحق ICI في التصنيف العالمي. AkzoNobel قامت بشراء ICI. الان AkzoNobel كان عندها 5 ماركات، وICI كان عندها 5 ماركات. من الماركات البارزة لICI هو Dulux، فطبعا أصبحت ديلوكس جزء من AkzoNobel كجروب. Now I think interestingly sustainability we all think well is that green, you know why? The Olympics in London, we painted the majority of the Olympics because of our sustainability message. طبعا يعني توجها للمدن الصديقة للبيئة، للمساهمة في المدن الصديقة للبيئة. قامت AkzoNobel مؤخرا بتنفيذ كامل دهان القريه الاولمبيه في لندن قبل اشهر. Turning very much to what we have now here, Levis is a high quality gold and copper finish, probably one of the closest to the real thing without having gold leaf. طبعا اللي بخصنا في كل شاء
شركة زنوبل اللي هي ماركة لبس، لأن ماركة لبس هي اللي احنا وكلاءها منذ 30 عاما، واللي أصبح لها اسم وشهرة ممتازة على المستوى العالم العربي. الآن لبس إن فيها شقتين، شق الدهانات الذهب طلاء الذهب والنحاس، وفي شق العراقة في ورنش الأخشاب. And then we have a few other things in the Levis range as well. One of the main ones is the Ultra Luxure Classic, which is a wood stainless. طبعا زي ما حكينا حضراتكم بجانب الطلاء الذهبي والنحاسي عندهم ورنيش الليتون الداخل الخارجي رائع جدا وله يعني سمعة وانتشار جيد في السوق العربي. And then turning to a newer product which isn't well known in the Middle East area yet, but is big in the rest of the world. Yeah. الآن إحدى ماركات إكزونوبل اللي هم بيحاولوا يسوقوها من خلال الرمضان هي ماركة هامراي، وهي ماركة معروفة في الدهانات المعدنية، يعني دهان الدبابزية، الشبابيك الحديدية، أي شيء حديد مثل بند، يعني دهانات حديدية باسم هامراي، هي طبعا معروفة عندهم في إنجلترا وأوروبا، ولكن بيحاولوا يسوقوها على مستوى العالم العربي، فإن شاء الله في القريب العاجل سنطرحها في السوق العربي. This is the last slide, the benefit of Hammerite is that you can have rusty metal and you can put the hammerite directly on the top of the rusty metal and get a beautiful finish. You don't have to remove the rust and you don't have to use the primer and undercoat at all. من أبرز مزايا هامرايت للدهان المعدني أنه الآن طلع منتج جديد في حالة إذا عندكم صدع على الدبابزين صدع لازم تزيل الصدع في الأول وبعدين تأسسه وبعدين تدهن. الآن هو مصدي ممكن تحط المنتج تاعه على شكراً والآن فلتفضل سيد عبد الله حمزة المدير التنفيذي للكرسان مشكور السيد عبد الله حمزة المدير التنفيذي لشركة كانساي اليابانية. والده أبوه شريك كانساي اليابانية في الشرق الأوسط، والده فهذا الرجل الآن أجى نيابة عن كانساي في أن يسوق للشركة اللي هي أوريدي معروفة على المستوى العالمي وأن يبلغنا عن بعض المنتجات الجديدة. الآن كانساي اليابانية كما فعلت إكزونوبل الأوروبية سابقا بدل ما يجوا من بلادهم إلى العالم العربي وضعوا مقر إقليمي في دبي، وذلك لتحمل مسؤوليات تجاه العالم العربي. فيما يتعلق بكانساي قامت كانساي بمشاركة والد السيد عبد الله ليستطيع من خلال هذه المشاركة بأن يتابع Today I would like to accomplish three things. First of all, I would like to introduce Kansai Paint Wave, which is a hitherto not so well-known company in this region. Second of all, I would like to acquaint you very briefly with some of our brands in the world and some of our product range. And then finally let you know that we are here in the Middle East and ready to serve. الآن سيقوم بتقديم شرح عن الشركة، شركة كانساي اليابانية، وأعطاكم فكرة عن المنتجات الجديدة. It was founded in 1918 and is amongst the world's top five paint companies now after its acquisition of Fibre Coatings in 2011. تأسست شركة كانساي اليابانية قبل تقريبا 100 عام أي في 1918 وتعتبر واحدة من أكبر 10 شركات في العالم. Our company enjoys operations in Asia, America and Europe across 41 countries.
and so it's more than 7,000 people. ولديها مصانع وشركات في جميع قارات العالم ويعمل لديها تقريبا 7,000 موظف. Traditionally, Kansai Paint has been an automotive paint company, and even today, automotive paints consist of about 47% of our total revenue. تمثل الهنات الديكورية لكانساي 70% من إجمالي المبيعات الخاصة فيها، ولكن طبعا لديها مجالات أخرى. However, recently, Kansai has decided to invest in the decorator segment as well, and now we are entering وطبعا تدعين لاهتمامها في الهنات الديكورية اللي هو طبعا مفصل لديها أيضا، قررت بأن يصبح لديها مقر إقليمي في دبي لخدمة العالم العربي عن قرب. Kansai Paint in terms of the decorative market is number one within Japan and has 14% of the world's automotive market share. Kansai is the largest in Japan. Historically, about 7 out of every 10 Toyotas have been painted by Kansai. 9 out of 10 Lexus, 5 out of 10 Honda. But now Kansai is transitioning into a global player and is focusing on the decorative segment. بجانب سمعتها الكبيرة على فيما يتعلق بهنات السيارات بحكم شراكاتها مع شركات السيارات اليابانية زي تويوتا وهوندا، أيضا الآن بنحاول نركز على الهنات الديكورية بجانب ذلك. Our focus in terms of paint products and paint coatings has been primarily on introducing innovative products. الآن من الهنات اللي بنراجع عليها الهنات الديكورية المبتكرة، وذلك من خلال قوة البحث والتطوير التابعة لشركة كانساي. Kansai Paint is strongly committed to research and development in all its coatings across all platforms and dedicates one third of its employees in Japan to research and development. حرص كانساي على ابتكار منتجات جديدة خلاها تضع ثلث عدد موظفينها في قسم المختبر والتطوير. Some of the key products that have emerged from our investment in research and development are on this slide. I would like to first talk about Alice Cool, which is a very high solar reflective paint. طبعا الان بعد ما تحدث السيد عبد الله عن شركه كانساي اليابانيه وما تمثله من ثقل على مستوى العالم، نتحدث الان عن بعض المنتجات الجديده اللي حابب يدخلها على السوق العربي من خلال غدان كوكلاء لكانساي. وهذه شركه احنا شخصيا نفتخر بوجودها معنا، لانه غدان بدات مع كانساي اليابانيه قبل 35 سنه وكبرت غدان من خلال كانساي. فهذه الشركة الوالد رحمة الله عليه مؤسس ورئيس وغداء أعطاك عمره قبل سنة، كان حريص على هذه العلاقة التاريخية المبنية مع هذه الشركة اليابانية بالذات تقديرا واحتراما للإنجازات اللي حققها من خلالهم. الآن نتحدث السيد عبد الله عن بعض المنتجات الجديدة اللي أبرزها أليس كول. أليس كول إدهان يعني مقلل الحرارة، ممتص الحرارة، يخفض الحرارة، بنحط على المباني لتخفيض الحرارة 10 إلى 20 درجة مئوية بناء على كلامه حسب طبعا الاختبارات. يعني the second product I would like to talk about is the Alice Silver system. This system has been specially developed for hospitals and for areas where the sanitary environment is of the utmost importance, and it uses silver ions to inhibit bacterial growth. المنتج الثاني اللي احنا بدأنا في يعني تسويقه على المستوى الأردني والعربي هو السيلفر، إدهان ضد البكتيريا والجراثيم والميكروبات لزوم المستشفيات والمستوصفات. وهذا المنتج مبني على أساس أيونات الفضة. أيونات الفضة، إذا حضراتكم زمان كنتوا تسمعوا كان مرات لما يولد الطفل يحطه في ثم معلقة فضية مش عارف، فهم ماخذين الشغلة من أيونات الفضة اللي هي قاتلة للميكروبات والجراثيم. فهي طبعا هي المنتجات اليوم احنا بدأنا في تسويقها للمستشفيات الأردنية.
one step further. We now have the aquaculture range, which takes a lot of very important environmental attributes and infuses that into the whole classic field. الآن طبعاً حضرنا معظم حضراتكم تشرف تتعامل أو سنع في منتج الزولاكوين. منتج الزولاكوين كان هو أبرز منتج ديكوري في عالم العرب. يعني عندما بدأت الناس تفكر أن تخرج عن نطاق الأمنشن الزيتي دخلوا في الديكوري من خلال الزولاكوين الياباني. فالزولاكوين الياباني لم يخلع منزل على المستوى العربي إلا دهن زولاكوين ذاك الوقت للناس اللي عندنا فلوس تدفع أكثر من الأمريشن. ومنها بدأوا المصانع العالمية في تصنيع ديكوري من خلال ذلك. طبعاً الآن اليابانيين حاولوا يطوروا هذا المنتج الرائع ضد القابل للغسيل ضد الخدش. حاولوا يطوروه على مستوى مائي صديق للبيئة عديد الرائحة. يستخدم داخل الخارج مؤخر للحريق. فعندنا الآن هذا المنتج جرانيت الشكل. تستطيع الشباب من معارضها موجود الآن هذا In terms of our global presence, Kansai Paint typically operates by creating a window company in each region. What we have here is a map showing some of our window companies. Kansai Paint has fewer coatings in Africa. It has Kansai Paint Japan, which looks after Asia. Kansai Nerolac looks after India. And finally, Kansai Paint Middle East has been formed to look after 18 countries. طبعا زي ما حكيت لحضراتكم والد هذا الرجل شريك استراتيجي لكنساي على مستوى الشرق الاوسط فقررت كنساي بان تشاركه من خلال مقر اقليمي في دبي لخدمه 18 دوله عربيه وشرق اوسطيه ومن القاره الهنديه وايران لخليج لبلاد الشام لشمال افريقيا وفتحوا مؤخرا مع جماعة كنساي ثلاث مصانع في باكستان وإيران ودبي. Now just to briefly recap, our factories in Iran and Pakistan offer automotive coatings for OEM and the refinish segment, and now also decorative coatings in Pakistan. We now also have decorative coatings available from the Middle East in Dubai. هذه المصانع الآن تعمل لخدمة العالم العربي. احنا طبعا نمثل هذه الشركة في تقريبا نصف دول العالم العربي. نصف منها الأردن. النصف الآخر والهند وإيران طبعا عندهم وكلاء آخرين يخدموا مصانعهم لشعوبهم. These are some of the brands that are very, very dominant in their respective markets in the world, but maybe unfamiliar to you. We have the Alisco brand, which serves Japan. We have the Kansai Paint brand, which serves Pakistan, Iran, and the Middle East. We also have the Plastone and Kansai Nerolac brands, which are very dominant in India and in South Africa, respectively. كما هو الحال في شركة زنوبل الأوروبية الأولى في العالم ولديها 10 ماركات تجارية عالمية معروفة بشكل متفاوت بين دول أخرى. فأيضا كانساي لديها 10 ماركات تجارية أخرى. معروف جزء منها في افريقيا والجزء الاخر في العالم العربي والجزء الاخر في شرق اسيا. Kansai Paint's products in terms of the decorative business are tailored to meet every coating requirement. We've got a very, very wide selection of colors. We've got paints for every single kind of substrate. We've got special designer effects for the niche segments of each market. Our paints are 100% environmentally friendly. طبعا ايضا اهتمامهم كبير جدا واليابانيين طبعا معروفين في هذا الموضوع انه منتجاتهم صديقه للبيئه عديمه الرائحه تماما والان تركيزهم اكثر على المنتجات المبتكره المائيه الصديقه للبيئه. Finally, our paints are designed to think in terms of what the end user's requirements are. Our paints can reflect heat and reduce temperature. They can stretch on cracks in old buildings to cover those imperfections. They can clean indoor air. They can clean the outside of the building automatically. Self-drawing paints. فمن هذا المنطلق معظم الدهانات الموجودة عندهم للحفاظ على البيئة كانت في داخل المنزل أو خارجه أو حتى أو حتى في المحيط المنزل نفسه. Finally, Kansai prides itself on its influence support in its automotive business.
and it has worked very closely with all of its customers to find better ways of reducing the life cycle cost of their business. Kansai wishes to replicate the same success in its decorative segment. طبعا تركيز شركة كانساي على نوعين من الدهانات، الدهانات الديكورية للبناء ودهانات السيارات، ويعتبر هم رائدين في هذا في هذين التخصصين. Allow me now to briefly go through our products with you. The Alice Silver system I've already introduced. We also have the Alice EcoClean system, which is super low VOC, which has low odor, which is antibacterial and absorbs formaldehyde. طبعا في عندنا هنا ثلاث منتجات جديدة حابين حضراتكم تركزوا عليها وفي وقت لاحق ممكن نتحدث فيها عشان نستطيع نخدم فيها من خلال الأخوة المهندسين والمعماريين والمقاولين والتجار الحاضرين معنا اليوم. مهم جدا نعرف عن هذه المنتجات الجديدة اللي معظمها موجودة في مستودعاتنا عشان نستطيع من خلال حضراتكم أن نخدم فيها الحضارة الأردنية. الألس سيلفر هو داء ضد البكتيريا والجراثيم يزوم المستشفيات والعيادات والمستوصفات وحتى المرضى، يعني المرضى اللي عندهم ظروف صحية زي الختائرة اللي بواجه ربه أو كذا. عندك ألس إيكو كلين، إيكو كلين هذا الفي أو سي تاعه قليل جدا قد يصل إلى 0%، وحتى للأخوة المدخنين تستطيع هذا الدهان بامتصاص الدخان من خلال القلاء وتقليص اصفرار الدهان الخاص به.